هو هتي. غلام حسين. غلام حسين درد دل کي کائي چڪو آهي. منهنجو اندر کوکلو ٿي چڪو اٿئي غلام حسين. تنهنجي اندر جو ڦٽ تڏهن ڇٽندو جڏهن تون پنهنجي محبت سان ملندين. هتي آ. غلام حسين. خاموش. غلام حسين. غلام حسين منهنجو اندر ڦٽجي چڪو اٿئي. تنهنجو اندر جو ڦٽ تڏهن ڇٽندو جڏهن تون پنهنجي محبت سان ملندين ۽ جڏهن تون پنهنجي محبت سان ملندين تڏهن تنهنجو زخم ڇٽي ويندا پر توکي مان وڃڻ ڪونه ڏيندس. هاڻ جدائي برداشت نه ٿي ٿئي. ها، مون کان وڌيڪ بيوفائي برداشت. غلام حسين، غلام حسين مون کان وڌيڪ بيوفائي برداشت ڪانه ٿي ٿئي. منهنجي اندر ۾ بدلي جي باهه پئي ٿي ٻري. جيسيتائين دشمنن جو خاتمو نه ٿيندو، تيسيتائين سک جو ساهه نه کڻندس. ڪيو. مون کان وڌيڪ بيوفائي برداشت ڪانه ٿي ٿئي غلام حسين. منهنجو اندر. بيوفائي برداشت ڪانه ٿي ٿئي غلام حسين. منهنجي اندر ۾ بدلي جي باهه پئي ٿي ٻري. جيسيتائين مان دشمن جو خاتمو نه ڪندس، تيسيتائين سک جو ساهه ڪونه کڻندس. مان دشمن جي ڳچيء ۾ هٿ وجهي ۽ ان کان پڇا ڪرڻ ٿو چاهيان ته ٻڌاء، ٻڌاء منهنجي فضا ڪاٿي آ؟ هو زنده آهي به، زنده آهي به يا نه؟ مان توهان کي ڪيئن ٻڌايان غلام ته مان پنهنجي محبت کان سواء ساهه به ڪونه ٿو کڻي سگهان. مان توکي ڪيئن ٻڌايان غلام. گلاب، گلاب مان توهان کي ڪيئن ٻڌايان، ڪيئن ٻڌايان ته مان پنهنجي محبت کان سوا ساهه به ڪونه ٿو کڻي سگهان. سڪندر زندگي جيئڻ جو نانء آهي فراز.